ڕووسیا هەوڵەکانی چڕتر کردووەتەوە بە مەبەستی ئەنجامدانی ئۆپەراسیۆنی سەربازی بۆ سەر ئیدلیبی سووریا. لەم مانگەدا چەندین جار لەسەر ئاستی باڵا، مۆسکۆ ڕایگەیاندووە نابێت چیدیکە ئیدلیب لەو بارودۆخەدا بمێنێتەوە. ڤیتالی ناومکین کە یەکێکە لە داڕێژەرانی سیاسەتی ڕووسیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، لە وەڵامی پرسیارێکی تۆڕی میدیای ڕووداودا ڕایگەیاند، جگە لە بەکارهێنانی هێزی سەربازی چارەیەکی دیکە بۆ لەناوبردنی گرووپە توندئاژۆکانی ئیدلیب نییە. Ji bo jinavbirina wan grûpên terorîst ên li Idlibê ku hejmara wan çend hezar in, ji bilî çareseriya serbazî ti çareseriyeke din nîne. Lê ew çareserî her tê paşxistin. Rast e kes naxwaze jiyana xelkê sivîl têk biçe. Lê rêdayîna wan grûpan ji bo ku ji Idlibê derkevin û li cihekî din hikûmeteke terorîst dirust bikin yan di nava Idlibê de bimînin û bikin paytexta xwe weke ku li Reqqa kirin, ez di wê baweriyê de me ev nayê qebûlkirin û wê hêz li hember wan bê bikar anîn. بەهۆی پشتیوانینەکردنی تورکیا و مەترسی دروستبوونی کارەساتی مرۆیی، ڕووسیا ماوەی ساڵێک زیاترە ئەنجامدانی ئۆپەراسیۆنی سەربازی بۆ سەر ئیدلیب ڕاگرتووە. بەڵام لێدوانەکانی ئەم دوایەی بەرپرسانی باڵای ڕووسیا ئاماژەن بۆ ئەوەی کە ڕووسیا چیدیکە چاوەڕێ ناکات، بەدوای چارەسەرێکدا دەگەڕێت بۆ ڕزگارکردنی ئیدلیب لەو بارودۆخەی ئێستا. چارەسەر لە ڕێگەی ئەنجامدانی ئۆپەراسیۆنی سەربازییەوە ئەگەرێکی بەهێزە. دوای چەندین کۆبوونەوە لەسەر ئاستی شاندی باڵا و سەرۆکی هەردوو وڵاتیش، تا ئێستا تورکیا و ڕووسیا ڕێکنەکەوتوون لەسەر چۆنیەتی یەکلاییکردنەوەی پرسی ئیدلیب. Pirsgirêka sereke ya Tirkiyê li Îdlibê çûna koçberên wî bajarî bû ji bo Tirkiyê ji ber êrîşên grûpên tundrew, lê niha gotinek heye, ew jî derbarê pêwendîkirina xelkê siwîl li wan navçeyan li bingehên tenduristiyên hikûmetê ne ji bo ku xwe ji şer biparêzin. Her wiha niha gotûbêj derbarê dirustkirina navçeyekê heye ku li Îdlibê ji aliyê Tirkiyê ve bê kontrolkirin. Ew hizir jî ji aliyê Rûsyayê ve hatiye pêşniyarkirin. پەیوەست بە ئیدلیب، سەرۆکی ڕووسیا پەیوەندییەکی تەلەفۆنی لەگەڵ سەرۆکی فەرەنسا ئەنجامدا. بە گوتەی کرملن، پوتین و ماکرۆن باسیان لە یەکخستنی هەوڵەکانیان کردووە بە مەبەستی گەڕاندنەوەی ئارامی بۆ ئیدلیب. خالید حوسێن، رووداو، مۆسکۆ.